اکين جا ڪڪر برسيا هوندئي، سڏڪن ۾ تساريو هوندئي. مون کي نه وساريو هوندئي. نيڻن جا ڪڪر برسيا هوندئي، سڏڪن ۾ تساريو هوندئي، مون کي نه وساريو هوندئي. نيڻن جا ڪڪر برسيا هوندئي، سڏڪن ۾ تساريو هوندئي. سڀ کان وڏي ڳالهه اها ته جنهن دور ۾ سرمد سنڌيء پنهنجي راڳ جي شروعات. ضياء جي آمريت هئي، جڏهن جمهوريت کي بلڪل ختم ڪرڻ جا اسان ٻاهر اچي رهيا ها. ٿورڙيون پارٽيون قومي تحريڪ جي ڌارا ۾ شامل هيون، جنهن کي هڪڙو قومي اتحاد. درياء جي پاڇاڙ جو ماڻهو، ميدانن ۽ گهاڙ جو ماڻهو، اڄ به جنهن کي چاهه مان چاهي، سرمد سنڌي ڪير سڏائي؟ مارو جنهن کي ڀانئين ٿا پيا، سڀئي سنڌي چاهين ٿا پيا. مارو جنهن کي ڀانئين ٿا پيا، سڀئي سنڌي چاهين ٿا پيا. ڳڻ ۽ ڳالهيون ڳائين ٿا پيا، ياد سڀن کي وسريو ناهي. سرمد سنڌي ڪير سڏائي؟ پنهنجن سان جنهن پيار ڪيو ۽ دشمن کي بيزار ڪيو. پنهنجن سان جنهن پيار ڪيو ۽ دشمن کي بيزار ڪيو، ويرين تي جنهن وار ڪيو، گيت غزل ۽ وايون ڳائي، سرمد سنڌي ڪير سڏائي؟ محفل جو هو مور هو سرمد، محفل جو هو مور هو سرمد، دلڙين جو هو چور هو سرمد، پورو هڪڙو دور هو سرمد، ڌرتيء سان ويو نينهن نڀائي، سرمد سنڌي ڪير سڏائي؟ هو سرمد. دلڙين جو هو چور هو سرمد، پورو هڪڙو دور هو سرمد، ڌرتيء سان ويو نينهن نڀائي، سرمد سنڌي ڪير سڏائي، سرمد سنڌي ڪير سڏائي. تمام گهڻي مهرباني توهان اهڙي سٺي. شخصيتون ويٺيون آهن، حق موجود، سنڌ موجود. هتي ڪيتريون ئي ڳالهيون ٿيون، جن ۾ اڪثريت انهن ڳالهين جي هئي. جيڪي سرمد سنڌيء جي ذاتي زندگيء سان وابسته هئا. ان ۾ ان جي شخصيت، ان ۾ ان جو ڪردار، ان ۾ ان جو ڳائڻ وارو فن، انهن تي طبع آزمائي ٿي. منهنجي چوڻ جو مقصد هيء آهي ته آخر سرمد.